بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام عليكم ورحمة الله وبركاته. گودرد خوشتبی صلابت خود تعالی لها بن هر بر دوام داخواز بخوش خود تعالی کین و هیبیا بخوش خود تعالی کین چنکی داخواز و هیبی بز بخود تعالی چن خود تعالی قلناها المهمیا بیگ بغفرنتن و خود تعالی برحمه خود گل مدا بکتن داخوازش خود تعالی بکن خود تعالی همی کار و کریارت ما بخو قبیل بکتن هیویش خود تعالی بکن خود تعالی اخلاصات کاری داوی پرسق ما بکتن صواب یا درست الگل قرآن و سنت وی پرسق ما بکتن گلی گهدارت خوشتبی موقع امید گلک دا جاین خیرات دا آن خیرت مازن دا گلک ما گلک بابت بحث لیکرن او ان القرآن بیروز و سنت پیغمبری بحث لیکرن علیه الصلاة والسلام و دیاره بابته وکی مرگانه توش مرگه که دخلاص بیدی چت نافعی کادی دا وقتی که ما بحثی وحدانیت خودی و نیتی و اخلاصی و کار با خودی و امهاتین پاشین که گل نویجه و عبادتی اگر خودی حس کتن دل گل هندک صدقات راستین هنگل هندک خیرات راستین خیرت ابد مروف دست خوب خود کتن و بخو پیرات بیتن جاری بحثی زکات بکن زکات اوا کل سر بسرمان هاتیا فرض کرن صحکه خیراوی چند مازنه هر چنده یل سر هاتیا فرض کرن یعنی فرمانه کشلای خودی و نشلای دزگه که حکومی و یا شلای قائده که مازنه که و بابت اوج عبادته نه وکی هندک تدین که باز ضریبه که نه اوج جاری عبادته وکو بسرمان بابت زکات عبادته و تسرا خوبه که ایک شوان پینج شنگستت اسلامیه یعنی پینج دنگت اسلامه ایک شوان السر زکاتی یا آواکریه أخفنا خد تعالى إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. خد تعالى بحثي كتن بحثي إيمان دارت كتن وش إيمان دارا يكاري چاكت كن نويجت كن يزكاة مال خودن الدف خد تعالى بوان خيرك جلك مزنهاي و بوانا ترس و خم قد باروان نابتن ديس خد تعالى بيشتن والمقيمين الصلاة والمؤتون الزكاة والمؤمنون بالله واليوم الآخر أولئك سنؤتيهم أجرا عظيما. سبحان الله اف آيات بحثي من دارت كان وبحثي نفيجة وزكاة تدات كان إلا بشن دف خد تعالى أجر وان قلك مزنا سنؤتيهم أجرا عظيما لو قال ایمان داره اما تو نوشت که زکات ده گلک کیف خوش به پی کیف خوش به گلک به مرتاح به چنکی خود تعالی بمزنه یعقوب حسیتت کدن لو خود تعالی بیشتن خذ من اموالهم صدقه تطهرهم وتزكيهم بها خود تعالی بشمال وانا صدقه يعني بحث زکات ده او بی پاقش ببن لو الزکات فرضکش فرضت اسلام ایکش رکنت اسلامیه پشتی هر دو شهادتان و نویجه ابد قرآن داود سنتا پیغمبری داود اجماع بسرمانا دا لو ابی کوبیتن زکات اسلام دانینه اوه بیگریب رکنک اسلام ناکتن دش اسلام در کبیتن خود تعالی دتا دیاره کرن ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. خود تعالى داتا دياركن بلا او كس حساب نكن او كس بخيليت ويدات كن يا خود تعالى داوان چنكي تو بخيليت مالي دانك زكاة كتا مالتا خوجي قرطال نكا يعني خوجي خلاص نكا ما بحيلك برها خوجي خلاص بكي نا خوجي خلاص نكا چنكي خود تعالى بشت ابيت بخيليت مال خودات كن او فضل مدى او كو حساب كان بوان خير نا او بوان شر او دي بئنا الطوق كرن اتروجا قيامتي دا چنكي تو بزانا ميراث عرض و عرسمانه خود تعالى يا خود تعالى خبير شرازايا وقت تدبيت انت خشولك يبدأ باش دي سابو هريرة رضيبونا خود سر بيتن قوت پیغمبری قوتي عليه الصلاة والسلام هر کسی که خود تعالى مال دا بيت و زكاة مال خونتتن روجا قيامتي دي شجاع الأقرع لتركبتن ابي دو وكي شاخايتين دي بيتا طوق كرن و دي بيودتن و دي بشتس مالتما و اسكنز دمه ابا دير شجاع بحسي مارات تتكرن اباكو جلك يعني يب 100 في مارة جلك ب 100 جلك بفروية و جلك كريتا واف مارة بوان كسايا يزكاة مال خونده ابا قرآن و سنة پیغمبرية
صلى الله عليه وسلم روجا قيامتي تزكاة مال خونه داي خو برهف بكبو بيودانا ماري ومار دي خود تعالينيتن ودي خري اشتچيكتن اوات الدنيا نداي لو ديس قرآن في چند دتا دياركر يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون صحكي قرآن بوتدت ديارك خود تعالى بيشتما وكي وان أحبار ورهبانا هندكا وخبزانين وفلان نادري وانا مالت خلقي باطل خارنو و سبداچون ركا خود تعالى كر وكي وان جي ابيت وانا باري ومال وزر ليقدن وتركا خود تعالى دان هنفقين بيشتن وانا مزگيني بدن بعذابك قلق مازن او روجت آگیر جهنم دا كورخ و ريت و خرد انا قلاندن دي بجنب او خزينبون ابي تول دنياي بخورات كن هات قوت بده ومامين ابو هريره بيشتن پیغمبري قوت عليه الصلاه والسلام نين خدان مالك هبتن وحق مال خو ندرختن روجا قيامتي دي وكي صبحالين بس اف صبحه وكي قطعه بليتي دلين وافا دي جارب طنشت وان فنن وجارب ان يوان فنن اتروجا كده كو مقدار روجي 5000 سالن 5000 سالن اب اگر چپ اگر هندکو وان کسا زکات مال خونده لوا زکات مال اب فرضك ویتن تو سستادیتی دانکی ویتن تو کار بکی تهاجی هبید وقتی عربیه که ده پیغمبری علیه الصلاة والسلام گوت یا رسول الله بریم بده کاره که کپی کاره بچمه بحشته گوت عبادت خود تعالی بکی و چه شریکا بخوده چه نکه نویجا بکه زکات خویا فرض بده روجت خود رمضان بگره او گوت اسبوی کمه نفس آمد دستوی دا جوان زتر ناکم یعنی خلاص بس دیوان کم پیغمبری گوتی بوید صحکتی کیف خوش ببیتن ای کیف شخل که بحشته بلا صحکتا بیمروفی پیغمبری گوت علیه الصلاة والسلام یه بویتن کیف خوش بیتن دیتنا ای که شخل که بحشته بلا برای خوب دتا بیمروفی بس ابا او پنج فرضت اسلام تیدا و هاو جناکتن تو خوشی دیر بخی تو خوش بدا پاش و اخفنا بیجی و فلان مادم زکات المال تکات وكي هيفيك الرجاء كي چنكي هندي هند ايش شابان مروا دروجا قيامت يا جرام بيتن زكاة مال خوبده لوا زكاة فايدة دنيا تدا فايدة دينية تدا اخلاقية تدا كون فكرنيا تدا او هگر تو بي فايدة بودينته او تو دي بركنك اركانت اسلام تو دي انجام دي وفيتن تو بي كيف خوش ببي افروكا تو او كسي تا ركنك دي اسلامي ادا كر و همي خلقك يبا بيچنا بيت اوه تا زكاة داي اوه تو زكاة خود داي مزگيني بوتا بيت تا ركنك دي اسلامي ادا كر ما شاء الله تا پیروز بيتن و خيرج بيني گلك كسيتين بسرمانن نوش کرن عبادت کرن گلك تقوانا بس اوه بيچنا بيتن نشي نبي ركني ادا بكن و چند تو ركنك ادا كي طبيعي خيرات دي مصدر بيت يا ديف دا اوه نزيك بونك بوتا بو خودي و ايمانات دي بيزيده بيتن وكي همي عبادات دي چوانويش نزيك بونا بو خودي حج نزيك بونا بو خودي شهادة نزيك بونا بو خودي دانا زكاة جي نزيك بونا بو خودي ابا هاتيا قوتن ابا خيرت مظنن بو مروي بيتنا نويسي پیغمبري قوتي عليه الصلاة والسلام هر كسك الصدقة كي بدت هندي كرك قسبي وش كذبك باقش بيت وخد تعالى قبلناكت إلا كسبا باقش بيتن بيش خد تعالى دي برخي راستي ورقيت ودي بخدان كت ونبو مازن كت حتى هندي تشاكلتت أفا هندي كرك قسبي باشا با هاگر تو بي دفترك دولاري بكا زكاة دو دفتر دولاري بكا زكاة 30 ورقة بكا زكاة أفا جبوتا الصدقية بوتا خيرة هندي كري قسبي أو خير ببيتا نفسين أريد ببي چند خير بوتا إنا نبيسين لو خيرا تلدف خده گلك گلك مازنه تو بي كيف خوش ببا گلك گلك بمرتاح ببا كوتو زكاة مال خود درتخي فايده كدي زكاة أبايا كو گنهت مروفي بتين راكرن وان زكاة وان صدقة قوتنا پیغمبري عليه الصلاة والسلام قوتي خير صدقة
هندك جرى زكاة كابتات بن في درجه با ادبشتن جنه تمرينت خالتين هاي الكاتشوا آف آجري تمرينت والفيري مراد بالصدقة ادفي قلتنا پیغمبر دا الزكاة والصدقات تطوعش او تجدل خودك ديسا دانا الزكاة ابش نشانت ابرارانه اوه تو زكاة مال خود دي تو دي بيه مروفك شوان مروفا يدكو خود تعالى بيان دي بوتهبت صفات الصالوخات خدانت بحشتنه إن المتقين في جنات وعيون آخذين ما آتاهم ربهم إنهم كانوا قبل ذلك محسنين وبالأسحار هم يستغفرون وفي أموالهم حق للسائل والمحروم خده يبحثي وان كسات كتي تشنت بحشت دا الشوانة وفي أموالهم أفكس زكاة مال خود درتخن بو خلقه كي بيتي ويا محروم أبو أيوب رضي بنا خود السربتن قلت مروبة كي قلت پیغمبري عليه الصلاة والسلام تبو من كاركي بيجس بيبشمت بحشت دا أبا بو يكو قلت عبدين ياخد تعالى بك وتشرك أبو خد تعالى تشينك ونبيجا بك والزكاة مال خوبته دي ساد دانا زكاة أباش نشانت إيمان دارت مستحقا بو رحمة خده قالي وان كست هين زكاة مال خده هين دي كفنا بردلو وانيا خده هين دي كفنا بالرحمة خده ورن أخفنا خده تعالى والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله خد تعالى بيجد رحمه بوانا بين أبد نبيجد كان زكاة مال خدن خده دي رحمه بهوابت دي خده دلوفاني بهوابت أبا فايدة مظن أبا ديني كو فايدة بوتا بيبتين فايدة كدي يزدان زكاة أبا روجا قيامته جرماتيا حتاوا يا روجي بوتنابت شوان حفت رنجت مروفا أو دي كبنا بنسي برا عرش خدي أو مروفا يصدقه مالدت أبا دي بيت جهوت بكبيا بنسي برا عرش خدي تعالى أبا تو زكاة مال خدي أبا الدليل راستيا إيماناتيل قل خدي مال قلك شرين أبو نفسي مال قلك مروف حش مالد كان فيان أبو مالي هاي وأخ مالي هات يشرين كرن وهما تو بيب صناهيش ناف مال خدا كومكا پاري در بخيب ده خلقي تو باش بزانه تو ده بيش وان كسايت پاقش بن دانا زكاة أبيت الشكر نعمتا في مالدكي اف مال خود تعالى دايته تو الشكر ها نعمتك او نعمت رب العالمين دايته وقت الشكر خود تعالى كر لئن شكرتم لأزيدنكم دي خود هشتان هبزيدكت جن مفاكدي وكو روشتك اوه تو زكاة دي تدقهي كاروان كرماء كاروان مروفت سخي ويتمرت تو يلقل كاروانك جلك بيروس اوه تو زكاة مال خود دي شين بيجنتا تو مروفك خودان رحمي دا عاطفة وفيان بوان كسايت هين اوه فيا بالرحم بيبين برن و خوديج رحمي بوانا ببت اوه زكاة مال خود دي اوه دي برفرهيكا سنگي بوتا بيچي بيتن و دي بيه مروفك محبوب وشرين اتناف كس و كار و مروفت خودا چنكي تا مفاقهان دهندك مروفت دي اوه تو زكاة مال دي وكو روشت تو دش بخيليو اجتماعيو وان صحبتتا تو دجي خلاص بي خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها لوا مفادريت زكاة دانا زكاة اوكو بابتت كمالاتي توي هندك شمالي بيشكيش هندك فقيرات كي وبرا بتر يا خلقي جي فقير زكاة مالي اوه هس اخستنه كت اختتنا برا ملتي دا ملتي بسرمان دا بتر وكيد بيجن رك خستنه كي و بيك وجاره كي تختتنا برا واند دانا زكاة حقدرات كت ناهلتن خلقي كربش تبابن تا چند مالها بيتن مادام تو زكاة خود دي خلقي كربش تبنابن خلق جاو طمعي و حسيدي و فلاني نابري خودتت و ايكش مرمت زكاة خود تعالى قوت يا زنگينا بدن دا خلقي كربش بنبن تهاج بها بيتن
داخل کی کرب جبنه بن وقتی تا زکات مال خدا چونکی طبیعت هندک مروفا حسیدی و طماعی فلان بس وقتی تا زکات دا تو دجوان موضوعه تو دیجی قرطال بی دیسا دانا زکات تو باش بزانه زیده کرنت مالی دا برکت اخستنت مالی دا پیغمبری گوت علیه الصلاة والسلام ما نقصت صدقة من مال ابد صدقه يعني مالي كم ناكت مالي كم ناكت وخلكي قالك قصة وهلويست وقالك جرى ما يتقوتينو ما يقوتي في برنامج بس قرآن وسنة وطاب كبتة ناف دلت مدى خلكي قالك جرى أبا أبو بيدا بيا بالزكاة دكا خدت على چند بركات بويا خستي لو تبردا أبا بتجهيري وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين هر تشتكي تبوريا خدت على بدي إلا خدت على دي باشتر بوتا بدل بكت باشتر بوتا بدل بكت چنكي خدت على وهو خير الرازقين وقلنا پیغمبر عليه الصلاة والسلام وقت بيشتن خدت على بيشتن غازي دين ده آدم يتكت يا ابن آدم تو بنفقنا ده خدج نفقين تنسرت دانا زكاة أبدي بيت جهند كتب الفرهية كي پیدا بكي و تو حول بدأي كمروفش گرفتاريا و طنقابيا خلاص ببن دانا زكاة ادبيت الريكا هندك مودتك يعني فيانك اتناف برا زنگيني و فقيري دا پیدا بيتن چنكي نفس مروفيا وصايا وقتی كي تشتك داتا تو حجفي مروفيت كي وقتی باشاكت قلتا داكر تو حجفي مروفيت كي وقتی تهندك زكاة ومال خدا فقيرة افمر بدا حشتك ديسا الزكاة ابش نيشانت وان مروفانا يدكو فيري مردينيت بن فيري كرامت بن فيري هندت بن كو مروفت بيتبي هاري كاريو بشتوانيه ادگلوان دا بكن لوا مفاداري يا زكاة گلك بابتك مازنه فرزك مازنه چوا مبحثي نفيجه چوا مبحثي روجيه وصا اف زكاة جي افا كش مالي تدادان هنده مفاتوت مازنه گلي گهدارا گلي وان كستين زكاة مال خودن الهوا بيروز بيتن افهم ميت اشتهات نگوتن جگوت نت خود تعالى جگوت نت پیغمبري عليه الصلاة والسلام كو قدر هوا بهايا وحرمت هوا بس التف خود تعالى ام دعات كين هر كسك زكاة مال خودت خود تعالى بوانا باشتر بدل بكت و خود تعالى هنت مال وانا زده بكت كو هر سال دو جارا سه جارا هندي به زكاة جاركاتي پیشکش کنه و بو فقيره ام هيبيش خود تعالى كين او کسی تو زکات مال خونه دی چنکی تویت مطرسیه که گلک کامازندال دنیای جلدو مایکی جی یا ربی تو بخیه دلت وانجی او جی زکات مال خوب دن دعایت خیره دعایت چاک سازی بوی کدو بکین خود تعالی مهم یا بیگ ببرد باشه ببتن او کسی تو زکات ورد گری دعا بو وان کسا بکنید زکات دن خود تعالی برفرهی پتر دتوان سر حلالی و پتر برسقی وانا بکد نزیک بونا خوده یا ربی پیشتت کین تو پتر مروفت مرد مروفت خدان رحم خدان خير نف ملت مدا پتر پیدا بکی تو همي خير وانجي قبل بکی پتر برفرهي بدا وان مروفا هيفي ودا خاص خود تعالى كن خود تعالى هاري كارو پشتوان بيتن الجل هجارت ملت ما وجل همي هجارة خود تعالى برفرهي نف برا ما خراب بك بدا پیدا بكتن وخيرت ما خراب بك بقبل بكتن آمين والحمد لله رب العالمين.